يعني عشاء نماز کان بعد به ايڏي سائين عبادت ڪندا ها، ايڏي رياضت ڪندا ها جو عشاء نماز مهل وضو ڪندا ها ته اهو فجر تائين نه ڪندو هو. سڄي سڄي رات ويهندا ها عبادت ۾، رياضت ۾. منهنجا دوستو نفلن ۾، ذڪر اذڪار ۾، قرآن مجيد ۾، درس پڙهائيندي، حديث پڙهائيندي، فقه پڙهائيندي، اهي سائين جي زندگي مبارڪ ائين سدائين منهنجا دوستو حديث و درس ۾ قرآن مجيد ۾ گذري وئي منهنجا دوستو ۽ منهنجا دوستو فيض فيوضات اڄ به منهنجا دوستو هن ڪل ڪائنات ۾ حضور غوث پاڪ جو پيو هلندو رهندو، حضور غوث پاڪ جا مريد ايندا ئي رهندا. ٻيو ته ٺهيو منهنجا دوستو مشهور معروف سائين جي ڪرامت توهان ٻڌي هوندي، ننڍڙا هوندا ته ڪتابن ۾ به پڙهائيندا ها، ملي ڪري درود شريف پڙهايو، صلاة سڀئي پڙهايو، صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سو منهنجا دوستو. حضور غوث پاڪ جي ننڍپڻ جي منهنجا دوستو ڪرامت توهان ٻڌندا. اسين چوٿين پنجين ڪلاس ۾ پڙهائيندا ها، اهو سبجيڪٽ ۾ هوندو هو، سنڌي جي ڪتابن ۾ نصاب ۾ هوندو هو ته حضور غوث پاڪ رضي الله تعالٰي عنه رحمة الله تعالٰي عليه کي منهنجا دوست الله جا ڪامل اڪمل ولي خالي منهنجا دوست روحانيت وارو طريقت وارو او منهنجا دوست تصوف وارو رڳو خالي نه هو ظاهري به علم هو باطني به علم هو روحانيت وارو به علم هو او منهنجا دوست الله ڪريم ان کي علم لدني به عطا فرمايو. سائين علم پڙهڻ جي لاء سندن جي امڙ سائين موڪليو ته بابا وڌيڪ علم پڙهڻ جي لاء توهان وڃو. جڏهن سائين کي اجازت ملي، امڙ سائين منهنجا دوستو ڪرتي ۾ جبي مبارڪ جي اندرين پاسي کان اهي سون جون 40 مهرون ٻڌي ڇڏيون. ٻڌو هوندو اوهان واقعو منهنجا دوستو واقعات ٻڌا هوندا. هو جڏهن هلندي هلندي رستي ۾ منهنجا دوستو اچي انهن ڦورن انهن لٽيرن اچي سڄي قافلي کي لٽيو. سڀني کي ڦريندا ويا، ڦريندا ويا، نيٺ سيدنا حضرت عبدالقادر جيلاني بادشاهه بغدادي رحمة الله تعالٰي عليه وٽ به پهتا اچي. ڪنهن هڪڙي انهن ڦرڻ وارن مان چيو، توکي تو وٽ اهي ننڍڙا نينگر تو وٽ ڇا آهي؟ يا اي فقير تو وٽ ڪهڙي شيء موجود آ؟ حضور غوث پاڪ رضي الله تعالٰي عنه رحمة الله تعالٰي فرمايو، مون وٽ 40 سون جون مهرون هيون، سڪا آهن، دينار آهن. ته اهو چور، اهو ڦورو کلڻ لڳو ته تون اسان سان مذاق ڪري رهيو آهين؟ ان ٽائيم ۾ 40 دينار سون جون مهرون، سڪا، وڏي اهميت رکندا ها منهنجا دوستو. ته حضور غوث پاڪ کان وري ٻيو پڇا ڪيو، سائين جواب ساڳيو ڏنو، ٽئين کان پڇا ڪيو جواب ساڳيو ڏنو، چوٿين کان چوٿين اچي پڇا ڪيو سائين جواب ۾ يا ته ٿيندي ٿيندي ان جي سردار وٽ ڳالهه پهچي وئي. ان جي سردار جو منهنجا دوستو ڪتابن وارن نالو لکيو احمد بدني سڏيندا ها ان سردار کي. حضور غوث پاڪ جو منهنجا دوستو ڪمالات ننڍپڻ جا به ته ڏسو. ننڍپڻ جا منهنجا دوستو اسان کي رڳو راندي کيڏڻ ايندي، گار گند ڪرڻ ايندو ٻيو ڇا ايندو منهنجا دوستو اسان کي. پر الله جي ڪامل اڪمل ولين جو ڪمال ته ڏسو ته سائين کي وٺي ڪري ان سردار وٽ ويا آيا، سائين هي ننڍڙو نينگر هي فقير هي درويش هي الله وارو چئي رهيو آ، سائين جي حليي مبارڪ مان، جبي مبارڪ مان، علم جي حساب سان، ڇاجي ڪه سائين جي چهري مبارڪ جا الله جا ڪامل ولي جا آثار ها، ڏسڻ سان ئي منهنجا دوستو انسان کي هيبت طاري ٿيندي هئي، خوشي ملندي هئي، سڪون ملندو هو، ڪنهن ڪنهن شاعر فرمايو نگاه ولي ۾ وه تاثير ديکي ڪه بدلتي تقدير هزارون ڪي ديکي منهنجا دوست واقعي. نگاه ولي ۾ وه تاثير ديکي ڪه بدلتي تقدير.